احمده ها اوتے اوا کیا تو مارا نانی دے گھر کر بھی گیا تو میں مثال کر دوں اچھا ہاں اچھا چلو خیر ہے احمد رے خبر کون ہے نوید اے تو بھرا میرے دی آواز ہے ہاں آ پیا تا آ پیا وہ بس ملئی بس ملئی ہاں وہ نوید ہاں خیر ہے اتنا جہارے بعد بسم اللہ اور تی اپنا نہ کہے انہاں دے بھرا دی شادی شادی شروع ہے نا ہاں با او جے سبے ماں شبے ماں دے شروع کرے جڑا کہے لاتا نا نا او تیارے شہر کر دے میرے ہی وجہ کو ٹھیک ہے جے کو آٹ گئی احمد کوئی کا سامان سامان کٹا کر چاچے تیرے کو چنگی تیری چاہ پلاؤں واہ میں جلدی میں یار میں ٹھیک جا سی میں بھرا دے میں چاہ پانی تیرے پیتا زور نہ پوچھ جی میری ہمسائے اے ربو دے پوتر ہاں خدا دا بندہ نہ پوچھ جے جے ویلے کھاون پیون دی چیز پک دیے گھر تب اپ تے آویں پر تری بہت سکھ دے نا اوترے پتہ نہیں کیا میرا حال تیرے نال ہے پیو حال میرے نال بھی ہے بھائی یار شالا بستی اپنی تو باہ بیٹھا بس چنگے ہوئے نہیں جڑے اج بیٹھے نا میرے تے سکے بدری یہ کوئی شام تھیندی ہے چاچا کیا چاڑی میں تے کو کیا دساں کیا چاڑی با میرے نال یہ کو چلدا پئی کئی ملے بیاہ نے کئی ملے بیاہ پر مرو میں کہ ہن تک تلو ہن میں کو تو زخم ہو میری رن پہ گئی ودی ہے سویرے والا میں ہاتھ اپنے ہتھ نال روٹی پکا دے اپنے واسطے پکی بڑا منہ کڑی تھی ابھی او ہو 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 یہ حال ہے اچھا کھڑ میں ہن تیرے واسطے چاہ بناواں ہاں یار بلا حال کر دوں ہاں چپ چپ تو بلا نہ آوے میں بلا حال کروں یار نوید ہاں نا او چاہ تے بعد پیچھے پہلے فصل دیکھ لوں ہاں چاہ تے کھا لا یار چاہ تے پی گئی یار آ اے بس جلدی آ جلدی بلا او اے توڑ تانی سی ماشاءاللہ ترے بھی کھیر نیند پھسی اللہ تو کرے سے بڑ پوسن سی ہاں میں کو یقین ہے پنج مار تھی پونسے پنج اللہ دا واسطے پچھلے دفعہ یہ گالا کی نکلے ہوئے ہیں با لگ گئی خدا دا بندہ کچھ ہاتھ ماشاءاللہ کر باقی چھوڑ میں کو یہ پھنے کھا رہے ہیں جتھا یہ پیر رکھے دا اتھے ہی با لگ وے دیے بس بس چھوڑ بس تے کو دکھا لے نہیں رہی بس میں بتا کے ادا اگے خوش تھی وا تو ولا ہاتھ بیا گلی شروع کر دے مہربانی کر بڑا چا بولا میں پیسا اچھا گا سن کالا مول بھی آنا ہوں کوئی کھلے مار بجا سونی تیری گال سنا اگیریا کی بھا بال تے ہاتھ سے کھڑا دی کھیر ہی تھئی مڑی کھیر کالی کاوا پی اس کی میرے بادے بلا کاوا ہاں اسا کاوا پی لن گالے سی دی کھیر چھرکا نہیں میں گئی دی تھی مقالے نبی دا چی میرے بل کاوا چا پیرے نا گیار تے رمائے پانی بھی کہنی ارے تھانک تھو وہ انہیں دے غلامیاں کرو تے بعد چاہ ملے احمد میرا کھوتا چھٹے تو لبدا نہیں لب لب تھکیا لبدا نہیں میرا کھوتا چھٹے سلام وعلیکم السلام سارا تو پریشان بیٹھے ہی ہوں کھوتا چھٹ گئے لب لب تھکے لب دا نہیں کھوتا یہ گال کو چھوڑ تو آج کل نہ سکن میں میرا مائے مارا جائیں ہم سائیں دے گھر چاند دی خوشبو دی پئی ہے پکی گال ہے بندر یار آ جا پھسی جی لو ٹھیک آ جل وا وا جتی نہ پوئی میں کو تا اج گھر کشا تے میں جتی ہاتھ پا بن احمد ہاں اے پیوترا مہمان دی قدر وی کرن دراں دے ہاں شاباش اے تو وی نہیں وی نہ تھی وی ہاں سن چوکھی تیار ہے تو کیا ہے وے